أعوذ بالله من الشيطان الرجيم بسم الله الرحمن الرحيم تولونا بايلا دما بانغا خورنو او بيا بما قومي صوبائي كانديديت هر دل حسي شخصيات جناب جوهر سيف الله جناب گوهر سيف الله او هنه علاوه تگڑا تگڑا کسان شتا سماد پیشانی انشاءاللہ یو تک شوی و غنی شروعات کوام زسپینی خبری کوام کسار مچی جو هر سیب تگوائی ماتا تا امام باری کی ویلیو تا کلا ودا ریگه کاما سار در بانی چی کدما مور سار چی انشاءاللہ برساوی داریا بلا خبر دا پا کلاو خوی گلوی آغا واری کاتا سٹی کاتا ورمی کی ویورو غدیت پروگرام چڑ گیا خوما تر اپنا ننوے تکے دے ہاتھ لگا دیا مٹی میں ملا دوں گا ملے مائی لگے دے ایوالا سکالا سشے وشو زدرتا خیام قتل و غرات لوڈ شیڈنگ کرپشن کلیام غریب لان دے لیبر طبقہ سسی حامیم زی امیدواریم داریگم دنا دا سنا پروردگار رکھڑی دے رہا انشاءاللہ اوہنے لوام اگران ارنو کلچ کور خبر کواو بیادی کے زسہب نو مزرد وارم انشاءاللہ سپائی کے اندتا اٹھنا دے قومی کے اندتا دی ماشاءاللہ سپیچ ستائے اوسا سیئی چا سشو سشو خدای آغا دا جی کو شام بلو مالکان سشو چاشی ہر میں شام بو زیری گول بو شام بلیٹ انگلی اونا نو دا دیرہ دا جب خبر آئی واخ پلو رونو واو رو دا چمار چشے حل کی گی دا دان دی کورنا حل کی گی دی مبان حق دے چکا دا مدو اونائی موالی شن ہو رہی دیبانے دسیوں نمائی آخ ریزلٹ ویل کو چرا دارا غلی آوانا مدریانو انشاءاللہ تا سپرا زکاپیوں خاک میں ملا دوں گا اور بس آخر وقت یو بلا خبر کوم ماشاءاللہ خرو خرو گا کلمند خالپور کی ناسیو درانے درانے خبری کول بکار دی لگا کبھی ماں ہوگی ماشاءاللہ مرحبا ورسیدی مادا یاد و صدا بنگاہ کام سودا گیری برسا ونے دے اے سودا گرا تا سکن ترکی مال روڑے دے زن بوجھ پر زن دیا میں پاک آرمی کو سلام پیش کرنا چاہتا ہوں میں یہی بھی کہوں گا کہ ٹرک مال منتقل کیا تھا یہ وہی ٹرک مال کا ٹرانسفارم آج بھی چل رہی ہے جناب یہی میں بات کر رہا ہوں ٹھیک ہے بالکل کیا کلام ہو رہے غلط نشے پاگو امیدوارانو باندھے سگا جنویائی تو ماں خدا کریو ماں خدا کریو کہنا یولا سکالا ماں علاقے کے کوب کرپشن تاوکاو کوب قتل و غیرات کما دشت کر دیے پمال و مسالت کا دا اچھا مثال نہ ملا دی گی خو انشاءاللہ اید کا جونی ڈکیا تا خو خود پر گلا لسالا دتا دا ٹیم آوڑ گیا انشاءاللہ دیرا ماننا دیرا میرا بانی چماتا ٹیم ملو شو شکریہ نارائی آئی ناری ماشاءاللہ نظیم بھائی ماشاءاللہ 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 پروگرام اڑ گیا